اقسم بالله يا الطوابير اللي في بلادكم ما تسعى في حتى بلاد. ديال الطوابير اللي عندنا؟ تاع الماء، تاع المعيشه، تاع كلش. فين شتيها اخي؟ فين شتيها؟ تتحداني في هذه؟ لا. نديرو تحدي انا وياك، تكبر لي الكاميرا نص بنص، انا نوري لك الطوابير وانت وري لي الطوابير. ايوا نبقى نوريك انا دابا خصني نمشي شفت نمشي كيفاه. الطوابير نتاع الحليب. لا، غنبقى شوف، شوف هادي، شوف هادي كيلومتر ونص نتاع الحليب، هادي نتاع هادي، شوف لك هادي، شوف لك هادي. والله انتم اللي عندكم الطوابير على الحليب. وندوز لك نتاع الماء 3 ايام ما دوشوش الناس 3 ايام ما والله حطوا- العظيم يا الماء، والله يا انتم الطوابير غير عندكم ما تاع الماء. جاياش. والله غير انتم اللي عندكم طوابير على الماء. لا لا لا. تتحداني في هذه ثاني؟ لا لا، شوف. نديرو انت تحدي. غادي، لا واسمعني، انت غادي تشوف واحد الحالة معينة ديال واحد الدوار عنده مشكل تاع ولا دوك حاله معينة اي في العاصمه، في الرباط. يا تيكواندو، يا تيكواندو، يخليك معنا، الله يهديك، خليك في العاصمة الرباط مستحيل يكون هذا الامر. والله الا بالشاحنات. واسمعني يا تيكواندو، الله يهديك، يا اسمعني، هذوك الشاحنات ديال ال gazon، هذوك كيسقيو ال gazon، هاد التيكواندو. محلى التبريرات يا اقسم بالله هذاك في السطات بعدا ماشي في، واسمع. الله. اسمع التيكواندو، اسمع يا اسمع اسمع، هذاك في السطات هذوك كيسقيو ال gazon، كيسقيو. الا شفتي الرباط بعينيك تشوف ذاك ال gazon اللي تما، المجال الاخضر، راه ما كيسقيوهش بالماء الشروب، لا في الرباط ولا كازا ولا فاس، مكناس، السطات، هذوك كاين الماء traité هو اللي دايز في طنجه مثلا كامله. معليش. الماء معليش. المعالج هو اللي كيسقيو به ال gazon. معليش الاستاذ برنس، شكون يدير، شكون، ما هي الدولة اللي دارت البيان على الدوش يتفتح يومي في السمانه و lavage تاع الطوموبيلات يومي في السمانه، ندرة المياه؟ ماشي دولة هذيك، ماشي دولة هذيك. وزارة المياه. يا سمعني، الولايات ديال عماله الاقاليم كل وحده دارت ترتيب معين بيناتها في اطار التدبير نتاع المجال الترابي معناتها نتاعها. هذه؟ ال lavage نتاع الطوموبيلات والحمامات. واش معناتها؟ شكون اللي ما راهش يدوش؟ لا عند كيفاش ما يدوش؟ شكون اللي ما راهش يدوش، الشعب الجزائري ولا الشعب؟ الحمامات الشعبيه، الحمامات اللي تمشي تغسل، تمشي تحيد stress. اما في الدار كلشي كاين، الدوش كاين، الماء كاين، كلشي. صافي، زيد شكون اللي يدير الطوابير على المأكولات والخضر والفواكه؟ انا شفت واحد العائلة في الجزائر هدت بالانتحار كانوا ما عطاوش واحد القفه. نوري لك الفيديو. وريني الفيديو، نوريك الفيديو. انت تقبل تحدي؟ تقبل لي نوريك الفيديو انا شكون دابا اللي نقلبوا دابا على الفيديو. شوف، تقبل التحدي، وريني الفيديو نقبل نقلبوا ونوريك الفيديو على الفيديوهات. القفه. يا مشكلة صاحبي. شكون اللي راح نقلبوا على الفيديوهات. تنتحر؟ ها نقلبوا على الفيديوهات. شفت كيفاه برنوس كنحطك في الامر الواقع. راه كاينه، اقسم بالله كاينه. وانا نقسم بالله لا كاينه، نديرو على القفه، والله نديرو على القفه، شكون اللي بغات تنتحر؟ لا، حنا عندنا الفقراء اصاحبي في المغرب، ما عندناش، وعندنا الفقراء وعندنا القفه. مولا كيف تقولي نوريك الفيديو؟ لا، ديالكم الجزائر انتم اللي قوة ضاربه وعندكم الفلوس يا وعندكم وكيفاش وعندكم. يا اسمعني، دابا انتم مازال ما استوعبتيش لهاد القضية هذه. المغرب عنده الفقراء وكاين القفات الرمضانية والمبادرات الاحسانيه هكا. اي بصح انت ولكن المغرب مغرب، ولكن الجزائر قوة ضاربه، البترول، الغاز. انتم كتقول لك برزقكم تخسروا على البوليزاريو، تخسروا على العبط، على مانديلا، تخسروا على هادي وكذا، وتقولوا حنا برزقنا وانتم عايشين la misère. والله العظيم قلت لك انا طلعت على جال التحديات معك. شحال راهي الساعة؟ راهي الوحدة زيد. غير 20. راني نسكن في منطقة ريفيه، ارواح نخرجوا لك، انت راك في ارواح دوك نخرجوا، نفتح لك الكاميرا وندوروا تشوف ندخلك المحلات، ندخلك لوين تحب، والحاجة اللي تسقسي عليها نوريها، وبصح انت لازم نتيقك. تخرج انا معايا. نتيقك، انا نتيقك. خرج وقول لي شحال كيدير الغنمي عندكم، اللحم الغنمي. يدير 120 الف بالدينار الجزائري، بالسنتيم. والله ما يديرها، والله ما يديرها. نقسم لك بالله ما يديرها. اسمع يا شوف. اسمع. خلاص. اسمع اسمع. معليش. اسمع. رمضان، معليش. اسمع. معليش. نقسم لك دقيقة، بالله خليني ما نكمل لك. يديرها. معليش. والوالي والوزير ديال التجارة نتاعكم خرج في قناة النهار والبلاد كيتكلم في الشارع العام، قالوا له كيدير 250 درهم. معليش، 250 درهم. 450 الف كيدير في الجزائر، 450 الف الغنمي. معليش. معليش دابا توعدني. كاين فيديو نتاع وزير الخارجية كيقول له 450 الف. يا الاستاذ ابرنوس. يلا يا أستاذ زيد. أبرنوس. انت راه رمضان وراك عظمت الله قريب الفجر. وزير الخارجية، وزير التجارة معليش، ديالكم إيه، كيكذب. معليش. واش دابا نتيقك انت وانت نتيقك انت ونكذب وزير معليش. التجاره؟ bien sûr، اسمع او اسمع، غدا ان شاء الله. نتمنى برك طلعني برك نعقب لك على الجزاره، نتمنى كي ندير لك طالب طلعني. مرحبا. بصح راك حلفت والله. لو كان نعت لك الشعر والله حتى نطلعك بالله عندك الجزاره وموالين الحوت وموالين الخضرة والفواكه. وعلاش؟ ولو كان نعت لك الشعر نتاعك حلفت والله ما يديرها. لو كان نعت لك السعر. لا نعت لي السعر. المباشر. نعت لي السعر. وتلقاه 120,000 و140,000. صافي مزيان. كيفاش راح يكون رايك؟ تاع عظمت والله. اي غادي نقول لك الوزير ديالكم كذاب، وزير التجارة كذاب. اش غنقول لك انا؟ غنقول لك الله يمسخ وزير التجارة فضحكم. لا انت راك حلفت والله، انت قلت لي والله ما يديرها والله. انا كنتيق وزير التجارة، انا كنتيق الوزير ديال الدولة، انا كنتيق الوزير تاع الدولة. الا كنتي انت كتكذبوا غنقول لك الله يمسخ وزير التجارة ديال الجزائر. انا لا قالها الوزير، لا قالها الوزير، انا نكذبوا. انا مواطن جزائري نكذب. نقول له الله يمسخك الكذاب، راك فضحتينا مع ابرنوس. والله ما نقولوش ليه، نقول له انا حكيت مع ابرنوس. فضحكم اصاحبي، واش ما ابرنوس ممثل بارع في الكوميديا. احنا نعرفوا كوميدي محترف. حتى انا اختصاصي في الكوميديا. ايوا دابا والوزير كيكذب. ولا يا استاذ، الوزير كيكذب. اش غندير له دابا انا الوزير ديالك؟ ربي يغفر لك بك وربي يهديك. راني نقول لك ربي يهدي الوزير نتاعكم الكذاب. انا علاش تقول صاحبي او صاحبي؟ شحال من واحد، شوف شحال من مغربي ركبت في سفينة تاع الورق باللايفات تاعك هذو. يا ودي شوف انتم شحال من جزائري، شحال من مغربي ركبت في شحال من جزائري في فرنسا. قول لي تايكوندو، قول لي تايكوندو، شحال كاين جزائري في فرنسا؟ كاين 6 ملايين. 6 ملايين هذه قالها تبون. وكيفاش شحال يقول؟ ايوا تكون واحد 7 8 بلا ورق معاك، واحد 8. يا ها اشكال في ذلك؟ كيفاش مجموع النسمة تاع النسمة خمس نتاع كاين غير تاع الشعب كاين فرنسا. Bien sûr نردوا في حقوقنا، رانا نستمتعوا. الجزائريين في فرنسا يردوا في حقوقهم. واش دارت فرنسا هنا؟ الجزائريين اللي راهم عايشين ثما عندهم حقوق سكن، عندهم حقوق منحة، عندهم حقوق يكتسبوا، عندهم حقوق افضل من بعض الدول تاع شمال افريقيا. كذبني في هذه. دابا انتم مشيتوا 10 المليون ديال الجزائريين في فرنسا. باش تعيشوا في فرنسا في الحقوق وتخليوا الجزائر. لا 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 لا، ماشي نعيشوا، نسترجعوا في خيراتنا. الشعب تاعنا راه يسترجع في خيرات بلادو اللي داتها فرنسا. هادو امتى غيعيشوا في الجزائر؟ هاد الناس هادو امتى غيرجعوا للجزائر؟ ما اللي بغى يرجع مرحبا به، واللي ما بغاش يرجع ما كيرجعوش. واحد ما كيرجع. وشوف غتبقاو تما تاكلوا فيها تما وتبقاو تما. حلال عليهم، حلال عليهم، حلال عليهم. ما دابا ماشي دابا الجزائريين ماشي راهم زعما مشاو باش يخدموا ولا هاربين من، مشاو غير باش ياكلوا الرزق نتاع فرنسا. Bien sûr حلال عليهم. شي يعني ما يخدموا ما والو، يعني جالسين يتخلصوا وياكلوا ويشربوا. ما والله ما يخدموا، غير جالسين ويتخلصوا. سقسي ولا تبلاد مليون الجزائريين جالسين ما خدامينش. والله ما هم خدامين. سقسي ولا تبلاد ديك اللي راهم. انت مفتخر بهذه ومفتخر عاجبك انت هذه. Bien sûr نفتخر، هم يسترجعوا في رزقنا. وانت ما عجبكش الحال اللي قال. علاش ما تمشيش انت؟ هذاك اللي مشى في الطيارة، هذاك اللي مشى في الطيارة، مشى في العجلة نتاع الطائرة. فرنسا، هذاك حتى هو مشى يسترجع. وهذاك اللي مشى في العجلة، يعني كيف الدولة غبية ما شافتوش حتى تسلل العجلة. صيفطاتو الدولة. ماشي صيفطاتو الدولة. بغى يروح مسموح ليه. كولوا واشربوا وتمتعوا. يا لطيف. سكارة في ابرنوس وجمعته. ايوا علاش ما تركبوش في الطيارة؟ يمشي جالس في الطيارة، علاش يمشي في العجلة؟ ما نركبوش في الطيارة، ما نركبوش في الطيارة. يروح كيما حب هو، يروح يستمتع، يسترجع خيرات بلادو. ومشى مسكين مات، راه ما استمتع ما والو، راه مات. ما مات. شكون اللي قال لك مات؟ لا مات والله ما مات. زيد احلف لي والله غا مات. لا حول ولا قوة الا بالله. زيد احلف والله. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. يا سي ابرنوس، يا الممثل البارع، انت ممثل بارع. هذوك اللي كيمشيو في البوطي، هذوك اللي كيمشيو في البوطي حتى هما. شوف انت، شوف الطريقة اللي راكم واخا اللي في اسبانيا، واخا بلاتي هذوك اللي مشاو لاسبانيا، هذوك اللي كيحرقوا لاسبانيا اش كيديروا في اسبانيا عاود؟ اسبانيا ما يتمتعوا. الدول الاوروبية. ياك اسبانيا ما دارت فيكم والو، ما دارت. عندكم بها. اسبانيا دخلت الجزائر قبل ما تدخل المغرب تاعك، تتحداني. كتردوا الصف تاع وهران ديال 1600 وتركدوا. واش يعني كيف مالا والله؟ باش ما تمشيوش التاريخ اللي لتركيا؟ تحبوه انتم. باش ما تمشيوش عند تركيا تردوا 500 سنة تاع العثمانيين؟ اه، يروحوا لتركيا. لا، شوف، سقسي شحال الجزائريين اللي راه في تركيا. يا لطيف يا لطيف يا زيد. لطيف. والطليان. والله. والميريكان. جميع الدولة تذكرها فيها الجزائريين. غتكون يا صاحبي إسرائيل. انتم غتكونوا واعيين باش تاكلوا الرزق، والله العظيم اللي غديروها واعرين. إسرائيل بالنسبة لنا لا توجد، بالنسبة للجزائريين غير موجودة. موجوده. غير وخديجه موجودة. خديجة بن قنة فين مشات ذاك النهار؟ وين مشات خديجة بنت ثاني؟ تتحداني في خديجة الصحفية الجزائرية، وين مشات؟ مشات مشات. لفلسطين. باش مشات لفلسطين؟ شكون عطاها الوراق؟ شكون كشى لها في ال passeport؟ شكون عطاها الفيزا؟ وعندها غير passeport جزائري؟ هي عندها passeport فرنسي. هي صافي، دابا غير يكون عندك passeport فرنسي ماشي مشكل لاسرائيل، يعني انت passeport جزائري ما يعني انت يكونش. كجزائري، انت كجزائري ماشي مشكل تمشي لاسرائيل، غير ما تمشيش غير بال passeport الجزائري وصافي. لا لا لا، ما نمشيش ليها اسرائيل. انا لا مشيت لاسرائيل، انا لا مشيت لاسرائيل ولا كتب ربي ومشيت، نمشي واخا، نحارب. الامارات، هذوك اللي خدامين في الامارات. نطحنهم. انا الا دخلت اسرائيل والامارات واش دارت؟ نطحن. هذوك اللي خدامين في الامارات عاود واش كيديروا تما في الامارات؟ 15000 جزائري وجزائريه اش كيديروا تما؟ عاود راهم كيمشيو. عايشين، راهم يتمتعوا. ما كيخدموش. ما يخدموش، راهم يتمتعوا. عجبتك هذه؟ وفي الجزائر عندكم شي حد يخدم ولا كلشي كيتمتع؟ ما نتمتعوا احنا، ما نخدموش احنا. عندنا المنحة، عندنا الشغل، عندنا الرزق، الحمد لله. لا. ربي رزقنا، علاش نخدموا؟ يا بصح علاش تخدموا والله العظيم؟ ايه، عندنا الرزق، دوك رانا بسكانينا بتاوينا، الحمد لله، ولاش نخدم؟